هاڻي ٻڌاء ته مسئلو ڇا آهي؟ مور مون کي چيو ته تون مون کي وڻندي آهين. بس اها ڳالهه هئي. اها ته ڪا وڏي ڳالهه نه هئي ڇوري. تو کڻي بڙدول مچائي ڇڏيو. مون ٻڌيو آهي ته تنهنجي ڀاء مور کي ڏاڍو ڪٽيو آهي. ها وڌائي. مون ڏٺو هيو. ادا ادا ڇڏيس ادا ادا. اڃا ڳالهه اتي ختم ناهي ٿي. مچيري جي اڳيان اڄ شام مان ميڙاڪو ڪوٺائيندس. مون ڏٺو هيو ته ادا هن کي ڏاڍو پيو ماري ۽ هو ويچارو مون کي هٿ به ٻڌي پيو. وڏي ڪا ظالم آهين ڇوري، هو ويچارو اتي ان ۽ بک ۾ مري وڃي ته پوء ڇا ٿيندو؟ هن جو پاپ توکي لڳندو. هن ويچاري توسان مذاق ڇا ڪئي ۽ تون هن کي ايڏي وڏي سزا ڏني؟ هن وقت مان ڪاوڙ ۾ هيم وڌائي، پر هاڻي مون کي احساس ٿئي ٿو ته مون کي ائين نه ڪرڻ گهرجي ها. ٿي سگهي ٿو هو ويچارو مون سان ڀوڳ ڪندو هجي، مون کي چڙائيندو هجي. ۽ تون سچ ۾ چڙي پئي آن؟ خبر ناهي ته هو ويچارو هن وقت رڻ ۾ الائي ڪاٿي وڃي هن پناهه ورتي آ. اڃ ۽ بک تي مري ويو هوندو ته ڳوٺ وارا هن جو لاش کڻي ايندا. خير گهر ڇوري، اهڙيون ڳالهيون نه ڪر. منهنجو هانء نه ڦاڙ، متان مان مري نه وڃان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.